واجہ آہل قصہ۔ نی اللہ شمارا خیرے بداں۔ رستیں چوکے قصہ کمکے پشتا شروع کن۔ امیر ارسلان بہ جلدی و چابکی واجہ کمربندی پولا زرہ سرین ءَ چہ پچ کت و وقتی سپاہ پولا زرہ دیت کہ مئے سردار جنگ بی، پادشاہ چہ جاگہ ءَ دراتکاں، پہ اقبال شاہ ءِ اشارہ ءَ لشکر اقبال شاہ ءَ ہم چہ جاگہ ءَ رتکاں، یکا دگر بہ جان وت۔ اے امیر ارسلان پشتبانی ءَ کو نامدار۔ امیر ارسلان ہم گوں زہما زمرد نگاریں واجہ ہر نیمگا گوشی دیمی کت، کشانی کت، انچو رپت داں سر اتک آس۔ اے جنگ ءَ گوشی انچو گپتگ کہ داں نزیں، یعنی اسر ءَ رند سپاہ واجہ لشکر پولا زرہ تاب قدرت نیست مقاومت بکن، شکست با چہ پہ رو بہ شکست ءَ نہ۔ آن دل جرات ڈڈا کہ پولا زرہ و کشتگ، آن دل جرات نیست دگہ۔ آن رئیس و شتگا نابود بیتگا۔ بالاخرہ جنگ بیتگ، آہاں قدرت نیست، بازینے جنگ بیت، بازینے جنگ دا کہ جنگ بیان کہ مردی است، آ کہ ضعیفتاں کشگ بیتاں، بازینے، بازینے ٹپ ٹوری بیت، تتکاں چہ میدانا۔ میدانا چہ تتکاں واجہ، اے ہم پہ دنبہ کپتاں۔ دنبہ کپتاں، دا 5 کیلومتر، 5 پرسک نوشتہ، شنی دنبا تاں تعقیب کتاں۔ بازینے چہ پشتا انچو روگ اتاں، پشتکا انچو جنان کو پت پیروزی بالاخرہ ترت با پت و پیروزی، با پت و نصرت، با خوشحالی ترتاں لشکر قدم بہ دروازگ وتی اردوگاہ وتی اسٹاپ ایر کت کہ خیمہ وتی ترتاں۔ ملک ارسلان انچو شیرے درندگیں بہ چنگ و چنگالاں خون آلودیں گداں دست خوناں پر اتاں۔ چہ ہمے کاپرانی چہ جنگ میدان ءَ چہ ترت پہ وتی ایستگاہ ءَ، ہما اردوگاہی کہ ہما اردوگاہ ءَ اقبال شاہ گوشت، 100 طبق جواہر آئی دیما وتی منا آئی رکاب ءَ بریچے، اسپ ءِ رکاب ءَ کہ ایر کپگ ءِ ٹیما 100 طبق گوشے جواہر و الماس آرت واجہ پادانی دیما رتک انت۔ ڈول شادی ءَ جا، خوشی ءَ جا، تمام لشکر خوشحال و کندان بہ منزل ءَ وتی مثلاً منزلگاہ وتی گوشی پاد ایر کو۔ ما شادی و خوشحالی تاں۔ ملک ارسلان داخل بارگاہ کہ بیت، ات پہ صندلی ءَ وتی جاگہ ءَ نشت۔ آصف وزیر ءَ بازو مردانگی گوشی آئی ءَ چکت۔ بازو مردانگی چکت و گوشتی، بازوی مردانگی چکت و گوشتی، جوان الحق، ہرچی تو وت دربارہ تعریف کتہ، جای بیتہ، مرچی شجاعتے چہ تو ماں میدان جنگ ظاہر بیت، ما دی کہ قوت ہچ کس چہ دیو و پری، چہ جن و لاکیس، چہ اپریت ہچ کس قدرت نیست، درو ضعیف تاں اے ٹیما۔ سکہ مردی گوشی در تمام عالم ءَ تو بہ نام وت گوشی جتہ انی، مستریں طاقتور دنیا توکا تو ئے انی۔ بنازاں بہ قوت بازو ءَ تئیگا، شجاعت و دل جرأت ءَ۔ ہنی شریں تو بگا لاش پولا زرہ نابکار ما کجا ایں؟ آئی ءَ چے کو؟ امیر ارسلان گوشت، آ من جتگ و دور داتہ، دگہ ما بڈا نہ کتہ نیارتہ، کبری تنیں کسی کن بہ نعش پولا زرہ ترا چہ کار ہستیں؟ آئی گو از چیز آئی لاشیں، آ و جنگ بیتہ، قدرت آئی چے بیتہ، بلے از چیز آئی لاش ہم دردواری بے لاشا نبی۔ آصف وزیر ءَ جوان از چیز آ لاش آ ملعون باید چہ مغز سر آئی ملم اڈ بکنوں پہ زخم شمس وزیر ملک پیروز، ول دل جگراں آئی باید دیت بکنیں تے دراں باغ پازار ظاہر باں و ایدگہ جوناں باقی ماندہ آئی اگہ بایدیں پراں پہ آپ توکا بکنیں، بریچیں بہ ملک شاپور وت امیراں کہ سنگ بیتگاں، آ چہ سنگا خلاص باں۔ امیر ارسلان ءَ گو پرچے زیتر نہ گوشت، ہم ٹائم ما جتگا کشکاں کتا آرتگا ہمدا، بلے ما و جنگا مشغول بیتیں، شما ایدگہ کہ چی بیتیں، شما جم کتیں ہما دمانا۔ منا بگوشت تو ہما ساعتا کہ ما جتگا لاش ما آئی آرتگ، ہنی ہم ما وسط میدان ءَ کپتہ۔ برو بیارتی۔ برے لاش ءَ بیارے بازیں۔ گڑا ہم آصف وزیر ءَ چند نفر چہ اپریتاں واجہ دیم the. Them the میدان ءَ رپتاں پہ شوہاز ءَ۔ رپ ہرچی جستجو کو اثرے چہ آ لاش ءَ اودا ندیتے۔ لاش ءَ ندیتے و اتکاں عرض کو کہ ما ہرچی ترتگیں ما آئی جسد ندیتا۔ آہ چہ دلا آصف وزیر درات، گوشتی، جوان، ہزار دریگ کہ آ رنجے کہ تو کشتگ ءَ درو پہ بے زحمت بیت۔